السلام عليكم. كنا وصلنا في l'exercice 2 transformation nucléaire. قال لك سيدي la radioactivité est un phénomène naturel et durable produit par des sources radioactives suite à des intégrations en chaîne. Un nucléide peut se transformer en d'autres jusqu'à l'obtention d'un nucléide stable. Forme ainsi une famille radioactive selon leur durée de vie. Ces sources peuvent avoir des avantages et des inconvénients. Le diagramme ci-contre donne quelques nucléides apparents à la famille radioactive de l'uranium. عندنا les données هنا عندنا la masse de Be, la masse de Tl, la masse de particules alpha وعندنا transformation من l'unité de masse atomique vers le mégaélectronvolt divisé par C carré. وعندنا l'énergie de liaison ديال Plomb وديال X ديال nucléide X. Première question, préciser en justifiant si les nucléides, PB ou BE, sont des isotropes. باش يكونوا des isotropes, خاص يكونوا عندهم نفس le numéro atomique Z ou bien le même nombre de protons. إذا لاحظنا هنا دونك هذه عندها 82 وهذا عندها 83 دونك sont différents. كوم غادي كيفاش غادي نجاوبو دونك غادي نديرو سيدي les nucléides PB اللي عنده 82 212 et BE عنده 83 212 sont pas isotropes, sont pas des isotropes. Car بغيتي تقول له car يعني تزيد تفسر له car elles ont pas le même nombre de protons. دونك ما عندهمش نفس العدد ديال البروتونات. دونك دوزيام كيستيون شنو طالبين فيها؟ دوزيام كيستيون قال لك identifier en justifiant le type de la désintégration 1 voir le diagramme. دونك غادي نشوف الدياغرام قال لك عطينا التيب ديال ديزانتيغراسيون هذه. دونك عندنا هنا 82 النيميرو اتوميك عندنا يعني le nombre de masse reste constant mais il change Z غادا تشونجا دونك عندنا 80 83 دونك قال لك عطينا التيب ديال ديزانتيغراسيون اللي كاين هنايا. دونك راه هنا هنا عندنا 83 باش تولي هنا 82 خص يكون عندنا واحد الموا هنا. دونك التيب ديال ديزانتيغراسيون شنو هو؟ le type de la désintégration version 1 c'est bêta moins car bêta moins donc car la particule هو ما طالبش منك الجوستيفيكاسيون هذا كندير جوستيفيكاسيون باش تعرف الجواب علاش car la particule émet et un électron. Donc la particule اللي كتémet la particule émise هي الالكترون يعني الدقيقه ولا الدقيقه المنبعثه هي الالكترون. دونك هنا كيخرجنا الكترون. troisième question شنو مطلوب فيها؟ troisième question قال لك سيدي reconnaître le nucléide X اللي عنده AZ. دونك هذا خصنا نعرفوا اش من نوكليد هذا. تو سامبلومون غادي نشوفوا في لاكس دابسيس اللي هو الزد اللي كيمثلنا الزد عنده 82 وبالنسبه لاكس ديزوردوني شحال عنده 208.
دونك هذا شكون اللي عنده 82 اللي هو البلومب. دونك عندنا النيوكلييد اللي عنده زد ا اللي هو نفسه البلومب بي بي اللي عنده 208 82. دونك سي سا لا ريبونس. 4 شنو مطلوب منا في 4 مطلوب فيها قال لك اسيدي indiquer en justifiant le nucléide le plus stable permet يعني بين بي بي اللي عندها 212 وعندنا اكس اللي هو ديجا لقيناه اللي هو يكون عندنا هو بي بي اللي عنده 208 و لو ميم نيميرو ديال هذه 82. دونك خصنا باش نحسبو باش نعرفوا شكون اللي بلو ستابل، واش البي بي يعني واش البلوم ديال 212 ولا 208. باش نلقاو لا ستابيليتي شنو خصنا لينيرجي د ليزون باغ نيوكليون. دونك عندنا لينيرجي د ليزون عاطينها لنا، ولكن خصنا نحسبوا لينيرجي د ليزون باغ نيوكليون، واللي غتكون عنده لينيرجي د ليزون كبيره باغ نيوكليون هو اللي بلو ستابل. دونك سي سا كون شيرش. دونك عندنا سيدي كإجابة باش نوضحو لهم مزيان بور كومباري. غنوضحو مزيان في هاد الأسئلة هادو. دونك بور كومباري لور stabilité il faut calculer l'énergie G de liaison par nucléon. Donc c'est ça. Donc on trouve ici l'énergie de liaison DLPB 212 شحال كتساوي لنا باغ نيوكليون بليطو. شحال غتساوي لنا هي اللي ديجا عندنا في لينونسي هي عندنا هي 1654,2 ميجا الكترون فولت. دونك عندنا شحال هي 1645,2 par le nombre de masse les 212 égale à quoi? C'est 7,8 méga électronvolts par nucléon. Bien sûr ما تنساوش nucléon par nucléon. بالنسبة للإنرجي liaison ديال PB 208 par nucléon bien sûr égale à شحال عندنا l'énergie de liaison عندنا هي 1636,1 1636,1 دونك هادشي كامل على لو نومبر دو ماس اللي هي 208. ابليكاسيون نيميريك شحال صغيرنا عطينا هي 7,86 وهنا عندنا 7,80 méga électronvolts bien sûr par nucléon. Donc عندنا l'énergie de liaison ديال PP bien sûr 208 par nucléon supérieure mais l'énergie de liaison ديال PB 210 par nucléon. Donc le plus stable هو هذا. Donc هو PB 208. Donc كإجابة كنديرو le nucléide le plus stable le nucléide de PB 208 est donc le plus stable, donc le plus stable que
le nucléide de PB 212. Donc c'est ça la réponse. Donc je nous cité cinquième question. Déterminer en unité de mégaélectronvolt la valeur de l'énergie libérée. Donc l'énergie libérée égale à la valeur absolue de delta E par désintégration d'un noyau de bismuth, les de BE 212 83 en thallium. En thallium, les a TL en 208 ou en 81. Donc comment peut calculer l'énergie libérée? Donc l'énergie libérée. Adna sidi l'équation ديالنا هي BI عندها 83 212 تعطينا TL اللي عندها 81 208 plus particules de hélium اللي هي دونك هنا عندنا 12 بجونا عندنا 8 دونك هنا يكون عندنا 4 particules de hélium عندنا 2 pour trouver B. Donc عندنا le même nombre de masse. Donc la loi de Sodé يقول لك nombre de masse غادي تكونسيرفا و nombre de Z atomique ولا nombre de protons تا هو كيتكونسيرفا. دونك l'énergie دلتا اش كتساوي لنا هو الديفيرونس دو ماس بالنسبه لي برودوي موا الرياكتيف. دونك عندنا هي لا ماس ديال تي ال بلس لا ماس ديال اش او دونك بارتيكول الفا موا لا ماس بيان سور موا لا ماس دو بي اي هادشي كامل ملتيبليي بار فوا سي كاري. دونك نغومبلاسيو chaque terme par son expression, par son valeur plutôt. Donc, on a 2,93745 plus 4,0015 moins 211,94562. Tu peux multiplier fois 6 carré. Donc application numérique. Donc نديرو calculatrice. Donc هادشي خصو شويه الزربه. هي moins 6 هي moins 6,67 fois 10 à puissance moins 3 l'unité de masse atomique. Donc pour transformer un mégaélectronvolt, il suffit de multiplier fois 3,5 mégaélectronvolts par C carré. Donc C carré وهنايا متنساوش هنايا راه مازالنا واحد سي كاري هنا. دونك غتمشينا سي كاري مع سي كاري. دونك فينالمون دلتا او شحال تساوي لنا؟ هي موان 6,213 ميجا الكترون فولت. دونك عندنا l'énergie libérée égale c'est la valeur absolue de delta E tout simplement. Donc il y a 6,213 méga électron volts. C'est ça la réponse. Donc on passe. Donc عندنا 6 قال لك soit une source radioactive contenant à l'instant t égale à 0 n0 égale à 28,4 fois 10 à puissance moins 19 noyaux de bismuth يعني BE 212 radioactif. Pendant la durée de 15 minutes, un capteur a enregistré 4,484 fois 10 à puissance 19 désintégration. Donc عندنا واحد الكابتور حصلنا على 4,484 fois 10 à puissance 19 désintégration. شنو قال لنا مطلوب اسيدي؟ أنا مطلوب أن 6 قال لك كيلي لو نومبر دو نوايو دو بيزموت بريزون دون لا سورس à l'instant T1 اللي هي 15 minutes. دونك شنو غادي ندير؟ عندنا أول حاجة
اول حاجه عندنا ان زيرو اش كتساوي لنا؟ كتساوي لنا هي ان دي زائد ان ان اللي حنا عندنا في ديك اللحظه ديك. و ان دي شنو هي؟ ان دي هي النومبر ديال ديزانتيغراسيون اللي هي كاينه في تي ان، اللي هي اللي حسب ديك الكابتور بليتو. دونك ا تي ايكال زيرو، ا تي ان تي زيرو ايكال زيرو. عندنا ان زيرو ايكال كوا 28,4 fois 10 à puissance 19 noyaux. Bien sûr, AT, on a dit AT1 égale à 15 minutes. Bien sûr, on a ND égale à quoi? Égale à 4,484 fois 10 à puissance 19 désintégration. Donc la relation, donc حنا كنقلبوا على N1. Donc N1 شحال تساوي لنا؟ تساوي لنا هي N0 moins ND. Donc نغمبلاسيو، donc هي 28,4 fois 10 à puissance 19 moins 4,484 fois 10 à puissance 19. Donc هذه N1. Donc N1 finalement égale à c'est 23,916 fois 10 à puissance 19 noyaux. Donc c'est ça la réponse. Donc السؤال الموالي اش كيقولنا؟ دو 6 قالك ديتيرميني لا بيريود راديو اكتيف يعني دومي دو تي ان دومي دو بيزموت. دونك اول حاجه غير لاحظنا مزيان في السؤال هذا قالك حددنا تي ان دومي، ولكن حنا ما عندنا لا لوندا، ما عندناش شي حاجه، ما عندناش شي معلومه على لوندا. دونك من اي طريقه يمكننا ندوزو لها. دونك غادي نفكر فيه مزيان وغادي نوريك لا ميثود. دونك اول حاجه كنعرفوا واحد القاعده اش كتقولنا؟ كتقولنا ان عندنا ان1 دو تي كيساوي لنا هي ان زيرو، هادو ان زيرو فوا ليكسبونونسيال ديال موال لوندا فوا تي ان. دونك هنا عندنا ان هنا يكون عندنا تي ان. دونك اذا درنا ان على ان زيرو شحال تساوي لنا؟ هي ليكسبونونسيال ديال موال لوندا فوا تي ان، اولا لا؟ زيد اسيدي غادي ندخلو الالان هنا وهنا. دونك غتعطينا هي الالان ديال ان ان على ان زيرو كتساوي لنا هي الالان ديال ليكسبونونسيال ديال موال لوندا فوا تي ان، ولا لا؟ دونك الالان مع ليكسبونونسيال كنعرفوهم هادو غادي يمشيو. دونك غتبقى لنا هي الالان ديال ان ان على ان زيرو كتساوي لنا موال لوندا فوا تي ان. دونك هذيك موال لوندا فوا تي ان تهبط. عندنا هنا واحد الموا، الا بغينا نرجعوه هنا الموا خصنا نقلبو لي وسط الالان. دونك غتولي لنا وغيمشي لنا هاد الموا مع واحد الموا هنايا اللي غيكون اللي غنقلبو وسط الالان. دونك غيولي لنا نقلبو وسط الالان يولي لنا هي ان زيرو على ان ان كتساوي لنا هي لوندا فوا تي ان. دونك حنا مين غنجبدو تي ان دومي؟ غنجبدوه من لوندا اولا لا؟ دونك نجيبو تي ان هنا. دونك غتولي لنا هي الالان ديال ان زيرو على ان ان شي كامل مقسوم على تي ان كيساوي لنا هي لوندا. ولوندا شنو هي؟ براسها لوندا شنو هي؟ هي الالان ديال جوج على تي ان دومي اولا لا؟ دونك من هنا خرجوا تي ان دومي. تي ان دومي شحال يساوي لنا؟ يساوي لنا سيدي هو الالان ديال جوج. دونك هذا غيطلع لهنا وهادي غتطلع لعندو. دونك هي الالان ديال جوج فوا تي ان ديفيزي باغ الالان ديال ان زيرو على ان ان. دونك ابليكاسيون نيميريك تي ان دومي شحال تساوي لنا؟ دونك هي الالان ديال جوج، هي الالان ديال جوج فوا تي ان هي شحال؟ هي 15 مينوت ديفيزي باغ الالان. دونك عندنا هي الان زيرو هي 28,4. دونك غتكون هنا عندنا فوا 10 بويسونس 19 ولتحت 10 بويسونس 19. دونك هادو كيتسامبليفيو. هنايا عندنا 23,9 دونك هادشي كامل الا درنا ان بتيت كالكول. دونك تي ان دومي شحال يساوي لنا؟ يساوي لنا هو 60,5 minutes. Donc c'est ça la valeur de T1.
Donc la question le plus important هي شنو قال لك le nucléide de bismuth Be peut-il être utilisé pour la datation d'un événement justifié. يعني واش هذا البسموت هذا واش غنقدروا نستعملوه في التاريخ ديال شي حدث، واش اييه ولا لا. دونك اذا شفنا الدوميد في ديالو كتساوي لنا هي 60 دقيقه وشي حاجه، دونك هذا ما يقدرش نستعملوه في الداتاسيون. دونك عندنا الدوميد في ديالو صغيره بزاف. دونك كاجابه شنو غادي نقولوا؟ لو نيوكلييد بيان سور le nucléide de bismuth اللي عنده هو Be 212 ne peut pas utiliser pour la datation. Car نقولوا له كار اسيدي ان الدوميد في ديالو في اللي هو تي ان دومي تري بتي. دونك دوميد في تري بتي، دونك هذا ما نقدروش نستعملوه في الداتاسيون. دونك غنتوقفوا هنا وغادي نكملوا على لا بارتي ديال الريبونس دان ديبول.